كينزي هو واحد المركز اللي تأسس في 2019. المساحة ديالو كتبلغ 1400 متر مربع، مكون من 5 طوابق. هو أول مركز ديال الأونكولوجيا في الجهة الشرقية، مكون من قسمين أساسيين اللي هما القسم الأول الأونكولوجيا أمراض الدم والأمراض السرطانية الصلبة، والقسم الثاني هو قسم الأشعة التشخيصية، مكون من عدة مرافق اللي كترافق المريض من التشخيص حتى العلاجات. والعلاجات كاين لا شيميوثيرابي، لا راديوثيرابي اكسيتيرا. كانت متبعة عند واحد الطبيب في بركان. من بعد مدة اكتشف بلي أنها عندها هذا المرض تاع السرطان. صيفطوها لنا هنا المزوارية، بقينا متبعين عند المزوارية مدة، راديوات، أشعة، شيميول، بزاف حوايج. من بعد صيفطونا، كانت واحد الكونفونسيون ما بين هذاك تاع المزوارية وهاد المؤسسة تاع كيندي، جابونا هنايا. واش غادي نقول لك، ليست مجاملة ولا لأي هدف آخر. أقول الحقيقة ومن صميم قلبي أن هاد الناس هنا تعاملوا معنا مزيان، لأن ما كانش كاينة هاد المؤسسة هنا في الجهة الشرقية، كانوا الناس يمشيوا حتى للرباط. ولكن الحمد لله وبفضل الله وبفضل الناس اللي هنايا مشرفين على هذا المؤسسة، استطاعت دابا كتاكل توقف، عينها انحلت، كانت العين ديالها مغمضة بحال اللي مقيحة، والحمد لله. كانوا يديروا لها واحد الآلة على راسها بحال الشباك وداكشي، وقالوها الشعر كان ما بقات حتى شعره. انا من شفت الراس ديالها هربت وبقيت نبكي، ولكن اليوم الحمد لله الشعر ولا البلاصتو، راها تاكل، ها هي العين محلوله ولات كتمشى وبفضل الله نيشانها هي مزيان الحمد لله. C'est-à-dire que le malade, avant de traiter, on s'assure à ce que ce qui a été fait pendant la première, c'est-à-dire la première étape de la radiothérapie, correspond à ce qu'on a trouvé ici pour traiter le patient. Parce que ce qui est important dans la radiothérapie, et comme vous savez, après je vais l'expliquer aussi, que la radiothérapie ne se fait pas en une seule séance, c'est plusieurs séances. Et chaque séance doit être, il faut une reproductibilité. À partir de la première séance qu'il a faite au scanner de simulation, il faut qu'on retrouve et qu'on reproduise la même chose qu'on a à la première étape. D'accord ? Oui. Donc c'est pour ça qu'on s'assure à ce que la vessie soit remplie à la même façon, de la même quantité par rapport au scanner dosimétrique, que le rectum soit vide. Ça, je parle pour certaines localisations, pour les cancers de la prostate par exemple. Oui. D'accord ? Je suis radiothérapeute et aussi directrice du centre oriental Kindi. Alors, comme vous savez tous, le centre oriental Kindi, c'est le premier centre de cancérologie à Oujda et aussi dans la région de l'Orient. Et généralement, il a été créé pour 2 objectifs. Alors, le premier objectif, c'est un objectif de qualité. C'est-à-dire, on va offrir le meilleur du traitement pour les patients. Et le deuxième objectif, c'est l'objectif d'accompagnement. Accompagnement, c'est-à-dire accompagner au plus près des malades durant toutes les étapes du traitement de leur cancer. Alors, ce centre, il présente 2 pôles. Alors, 2 pôles, c'est un premier pôle d'oncologie, un pôle d'imagerie médicale, mais les activités sont complémentaires de ces 2 pôles. Donc, on a le pôle d'oncologie, alors où il y a toutes les étapes du traitement du malade des cancers, allant de la consultation médicale, comme vous voyez ici, il y a des bureaux de consultation au chimio du jour qui se trouvent à l'étage et qu'on va voir après lors de la visite, qu'on appelle la chimio ambulatoire. Il y a aussi une unité d'hospitalisation, il y a 8 chambres d'hospitalisation à la clinique. Il y a l'unité de radiothérapie avec un accélérateur de dernière génération qui se trouve au moins 2 et qu'on va visiter et expliquer ultérieurement toutes les étapes de la radiothérapie.
محمد المنجرة، الرئيس المدير العام لمراكز الفحص والعلاج بالمغرب ODM. إذن فعلا هذا المركز هذا هو أول مركز متخصص يعني علاج الأورام بصفة عامة. هو أول واحد أو أكبر مركز جهوي بعد في المغرب بهذا الاختصاص هذا. وحنا المقصود ديالنا في الأول ملي كان هي يعني علاج القرب، باش الناس ما يبقاوش يضطروا يمشيوا للرباط ولا للدار البيضاء. رسالتنا ديال الناس ديال الجهه حنا رهن الاشاره، الواحد يقول لا يوقفكم علينا اولا، ولكن يعني الحياه والظروف راه سميتو هادشي اللي تيكون يعرفوا بان الا كاين اي حاجه عندهم هذا المركز راه هو يعني تيتوفر على المعايير ماشي غير الوطنيه ولكن الدوليه. راه بحال دابا هذا التصميم كامل ديال هذا المركز راه هو جاي من فرنسا ومن سويسرا والمعايير. اذا الواحد ما خصوش يتردد، والحمد لله الكفاءات يعني بالنسبه للموارد البشريه كاينه، الاطباء كاينين. ما خصش الواحد يحس الناس الجهه ما عمر ما خصهم يحسوا بان مضطرين خصهم يمشيو باش يكون عندهم شي علاج في يعني المستوى خصهم يمشيو للدار البيضاء ولا خصهم يمشيو للرباط. كل شيء متوفر لهم هنا يعني قدامهم، وحنا ان شاء الله زايدين القدام وحدنا تنزيدوا في الخدمات ونزيدوا في الطاقم ونزيدوا في الموارد باش نقدروا نخدموا هذه الجهه. والحمد لله هذا المركز هذا شرفنا وشرف المنطقه الشرقيه. إذا أعجبكم محتوى جريدة 20 دقيقة، كل ما عليكم أن تضغطوا على زر الاشتراك وتفعلوا الجرس لكي يصلكم كل جديد، ولا تنسوا أن تتابعونا على باقي مواقع التواصل الاجتماعي.